دروت ءُ درہبات شرپمند چاروک ءُ گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ دوستاں، مرچی مئے سرحال انت کہ جوانیں شاعری یا جوانیں شعر کجام انت؟ اے المی ءَ یک انچیں سرحالے کہ ہما مردم کہ آ گوں شعر ءُ لبزانک ءَ گوں آنی نزیکی است انت، آ الم ءَ ایشی ءِ سرا جیڑنت ءُ منی چاریں دانکانی سرا پگر کنن کہ ما وھدے جوانیں شعر ءِ باروا گپ جنیں۔ دوستاں، شاعری یک ابدمانیں ازمے کہ چہ سال ءُ کرناں بنی آدم ءِ درشان ءِ بنشت لیکگ بیت۔ شاعری مردم ہیال ءُ لیکہ ءُ آزمودہ کاریاں انچو درانگاز کنت کہ چہ لس زبان ءَ در انت۔ جوانیں شاعری ءِ مول ءُ مراد کہ استیں، ہما ربیتی شکل ءُ دروشم ءُ رہبند کہ سرجمیں بندپتر ءَ جہانی تک ءَ شایگانیں وڑے ءَ منگ ءُ زورگ بوتگ انت ءُ بنت۔ اگاں چہ شاعری ءَ جتا جتا وہد ءُ درگتاں وتی شکل ءُ دروشم بزاں فارم ءُ ہیئت بدل کتگ، بلے لہتے چیز پہ اے گپ ءِ گیشینگ ءَ دائمی انت کہ آ شعر ءَ جوان بوگ ءِ تاج ءَ سرا دئینت۔ ہاں، کہ استیں جوانیں شعرے۔ جوانیں شعر ءَ اگاں سادگیں لبزاں گیشینگ ءِ جہد کنئے، تا فارم، وزن ءُ جوڑشت بزاں ساخت ءِ گیشینتگیں رہبندانی حساب ءَ بہ بیت۔ نوکیں گپے، ہیالے بدرنگازیت۔ لبزے کہ تازہ است، بہ مضمون برابر است۔ اے گپ کہ استیں فارسی یک شاعرے طالب آملی ءَ کہ استیں باز وہد ءَ پیسر کہ استیں گوشتہ۔ نوکیں زمانگ ءَ و شاعری ءَ بازیں راہ ءُ رہبندانی حد ءُ اویل سرگوز کتگ انت ءُ وتی جتاہیں راہ ءُ رہبند جوڑ کتگ انت، بلے جوانیں شاعری منتگیں کنونشنزانی پاسداری ءَ کنت۔ بنی آدم ءِ ابرم وتی مارشت ءُ لیکہانی تہا وتی جند ءَ ابرم ءِ بازیں رنگانی تہا شوہازگ ءِ جہد ءُ کوشست ءَ کنت۔ ہمے شوہاز وہدے یک سما داروکیں بنی آدمی مجگی ءِ تہا لبز ءُ مانا ءِ پوشاک ءَ پوشنت تہ شعر ودی بیت۔ شاعری بندر ءَ بنی آدم ءِ زیبائشی سما ءُ مارشتانی جہگیری ءُ نمائندگی ءَ کنت۔ شاعری یک حسابے ءَ لبزانی عکس کشی انت۔ اے بنی آدم ءِ جبزگاں آژناگی ءِ پوشاکاں گورا دئینت ءُ لبزاں جتاہیں رنگ ءُ دروشمے بکشنت۔ یک ہیالے ءِ مجگ ءِ تہا ودی بوگ ایوکا شاعری نہ انت۔ ہمے ہیال ءَ گوں رپکے ءَ مہلوک ءِ دل ءِ تہا ایر گیجگ شاعری انت۔ بنی آدمی ابرم ءِ لوٹ ءُ طلب ہمیش انت کہ آ وتی مارشت ءُ جبزگاں جوان ءَ چہ جوانتریں رنگے ءَ تاں ایدگہ مہلوک ءَ سر بکنت۔ ہمے واہگ شاعری ءِ بندات ءِ کشتگیں کشک انت، لکیر انت۔ اے گوشگ رد نہ بیت کہ شاعری ایوکا رد ءُ پیشرد ءُ تنگ ءُ پارسنگ ءِ بروبر کنگ نہ انت۔ شاعری معنی آفرینی ءِ ازمے۔ شاعری چہ جند ءِ ذات ءَ بگر تاں گیدی ءَ سفر ءُ سیل ءُ سواد ءُ وت پجاری ءِ جوانتریں وسیلگ انت۔ منی ہیال ءَ اے گوشگ اوں رد نہ انت کہ شاعری گوست بزاں زیک ءِ مرچی ءُ باندات ءِ زمانگاں یک زمانگے ءِ تہا نز کاریت ءُ کلیں زمانگاں ہم عمر جوڑ کنت ءُ چہ وہد ءُ زمانگ ءِ بستگیں سانکلاں ہر چیز ءَ آجو کنت کہ اودا نہ وہد پش کپیت، نہ کہ زمانگ۔ جوانیں شعر ءِ وہد ءُ زمانگ ءَ ہلاسی نیست، اے وتا ہر وہد ءُ زمانگ ءَ نوک کنت۔ زانتکارانی گوشگ انت کہ اے کمال نہ انت کہ شعر ایوکا سنگ ءُ پارسنگ ءِ لوٹاں پیلو بکنت۔ کمال و اش انت کہ شعر یک نوکیں دریگے پچ بکنت، نوکیں ندارگے ودی بکنت۔ اے پدا ہما مضمون آفرینی ءِ کہ استیں ردا کیت۔ ہیال ءُ پگری تکا نوکی ءُ رنگداری ءِ انچیں ہواریں ندارگے بسازیت کہ تچک ءَ دل ءَ ایر کپگ ءِ بودشت ءَ بداریت۔ یک جوان ءُ ابرمی شاعرے کہ شاعری کنت، تہ انچو گمان بیت کہ شعر چہ آزمان ءَ ایر اتکگ انت، لبز سرپ پہ سرپ اوشتاتگ انت، مانا ءُ بزانتاں یک طلسمی دروشمے گوں وتا گون انت ءُ سنگ ءُ پارسنگ ءِ کالب ءَ ایر کپان انت۔ چوشیں شعر وانوک ءِ مجگ ءَ ایر کپنت ءُ وتی سان ءُ اثر ءِ شایگانی ءَ انچو ودین انت کہ مانا ءُ بزانت ءِ بازیں تل پچ بوان کننت۔ رویرنندی لبزانک ءِ تہا بزاں مغربی لٹریچر ءِ تہا شعر ءِ باروا گوشگ بوتگ کہ ہما ہیال کہ نوکیں وڑیا گوں لبزانی وسیلگا انچیں وڑیا درانگازگ بیت کہ وانوک و گوشداروک ءِ دل آئی ءَ بشکن و وش بوگ ءِ ہمراہی ءَ تکانسر بہ بیت، آ شعر انت۔ یک ابرمی شاعرے ءِ شعرانی تہا لہم لہما چو آس ءِ برانز یا لہم و نازرکیں گالوار آئی ءِ مارشتانی گرمی ءَ درانگازیت۔ درشان ءِ تہا کلاسیکی ریچ آئی ءِ درشانداب ءَ شرپ و مزنی بکشائیت۔ شعر ءِ تہا چہر، شبین و چیدگ، ازمی ارتکاری آئی ءِ ازمی دیدانک و کتہ کاری ءِ شہمے جوڑ بیت و درپش دنت۔ زیرا ترمپے جوڑ کنگ و مچ ءَ بند کنگ جوانیں شاعری انت۔ گالوار ءِ تہا وتی نیمگ ءَ کشگ ءِ بودشت، بیان کنگ ءِ رہبند، بنی آدم ءِ دل ءَ گوں ہمگرنچیں ویل و کسہانی درانگازگ و درشان ءِ جتاہیں راہ و رہبندے ءِ زورگ وانوک ءَ وتی سحر ءِ حصار ءَ بارت۔ اے راستے کہ شاعری ءِ بیہ و ریشگ چہ بنی آدمی کردار ءِ اندری دودمان، وت شناسی و پجار ءِ خمار ءَ ردوم زوریت کہ زند ءِ پدگرد ءِ زیبداریں درشان و درانگاز انت۔ شاعر ءِ مارشت آئی ءَ گوں الہامی برز و بلندیاں بارت و سر کنت۔ باز وہدا یک جوانیں شعرے سال و کرناں یک ساہت و قطرہ ءِ تہا گرنچ دئیگ ءِ بودشت ءَ داریت۔ چوشیں شعر ہمودا کہ آسر بنت، ہمودا پگر و مارگانی ردے بندات کننت۔ چوشیں شعر جہانی تکا ہوار بوگ ءِ بودشت ءَ ہوں دارنت۔ برز بالادیں شعر ابدمان بیت، آئی ءَ یک وہدے نہ بیت۔ وہد ءِ ہمراہی ءَ جوانیں شاعری سفر کنت۔ اگاں ما اہدی شاعری ءِ نیمگا نگاہے بجنیں، تہ مہناز ءِ اے شعراں چنچو سال و زمانگ گوستگ، بلے مرچی و آہانی بوہ ءُ پشار تاجگ انت۔ من ہما انجیراں پتن تاکیں، برز پہ ما کوہانی سرا رستوں، گیشتر پہ ما گٹ و سرشماں بوتوں۔ من ہما باگ ءِ برزتریں درچکوں، سر منی ہچ گواہتا نہ چنڈینتگ، بشامی ہوراں بن نویسینتگ۔ یا کہ سرگوپ دلیل بازی مکن، بیکاں پہ ہلگاری بگوپ، دراں من پاتین ءِ بنا، پلک شپیں رژن دئین، گرانزی مڑ و جنگ کنن، پادینک نرنڈ انت مار سریں۔ اصل ءَ شاعری ہما مرگ انت کہ گوں ہرکس ءَ رامگ یا لاہو نہ بیت۔ جوانیں شاعری ءِ ہاترا المی انت کہ آئی ءِ تہا پگری شایگانی و جہلانکی بہ بیت۔ شعر ءِ ازم ءِ دسترس شہم بہ دنت، لگتمالیں ہیال و گوشتگیں گپانی تہا و نوکی بہ درپشیت۔ شعر ءِ تہا انچیں سحرے بہ بیت کہ وانوک و گوشداروک ہمے بہ جیڑیت کہ اے و منی دل ءِ گپ انت۔ اے گپ ءَ من چوش دیما براں، بزاں ہما ہیال یا شعر بنی آدمی جبزگ و مارشتاں بہ باپرینیت و گوں ازمی سلاہ و سنجاں یک جنزے ودی بکنت، جوانیں شعرے لیکگ بیت۔ ہچ شکے سر نہ کشیت۔ سنگ و پارسنگ بزاں وزن، رد و پیش رد بزاں ردیف و قافیہ، ایدگہ پوئٹک ڈیوائسز شعر ءِ حسن و آئی ءِ سحرکاری ءَ ودیننت۔ جوانیں شاعری ءِ تہا ابہام، بلے چو وہد ءِ تاما دپا رچوکیں لبزانی گچین و گوں ازمکاری ءَ آہانی رد و بند و کارمرزگ شعر ءَ سحرکاری ءِ زیباہیں ماڑی ءَ بارت و سر کنت۔ شاعری ءِ تہا اشارہ و کنایہ، چہر و شبین، شعری صنعتانی کارمرزی شعر ءَ شعر ءِ اصل جاہ و مقام ءَ برنت و رسیننت۔ پگر و نگاہ ءِ شایگانی، ہیال ءِ بلندی، بازمانائی ہما چیز انت کہ شعر ءَ شعر ءِ بستار ءَ دنت۔ فصاحت و بلاغت جوانیں شعر ءِ بنکی لوٹ انت۔ بلاغت ءِ سیادی چوناہا گوں لبزاں کم، بلے مانا و بزانت ءَ گیش انت کہ شعر ءِ رسانک چون انت۔ آ گوں وتی وانوک ءَ چنچو رسانک، بزاں کمیونیکیٹ کنگ ءِ توان داریت۔ بلاغت شعر ءِ تہا ویل و ڈک، جبزگ و مارشتانی درانگازی، ابرم ءِ ندارہ کشی ءِ کارا کنت۔ جوانیں شعر ہما انت کہ بنی آدم ءِ دیدانک ءَ رژنا بکنت، چہ گیدی ءِ راز و اسراراں آژناگ بکنت۔ شرپمنداں، مرچیگیں ہاترا ہمینچو۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi.